अस्सलाम वालेकुम। आज हम फिर हरम के करीब मौजूद है। कल की वीडियो में मैंने आपको हरम इमाम अली रज़ा अलैहिस्सलाम के अंदर मौजूद लाइब्रेरी दिखाई थी। लाइब्रेरी के कुछ हिस्से मैंने आपको दिखाए थे, कहा था दूसरा पार्ट भी बनाऊंगा, लेकिन दूसरे पार्ट्स कुछ इतने ख़ास नहीं होंगे आपके लिए। वो जस्ट म्यूज़ियम टाइप बना हुआ है, उसके ऊपर वाला और नीचे वाला हिस्सा। फिर भी अगर मेरी कोशिश हुई, टाइम बचा तो मैं उधर ज़रूर जाऊँगा। आज मैं जा रहा हूँ बाज़ार इमाम अली रज़ा अलैहिस्सलाम में, तो आए चलते हैं।
علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي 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 مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي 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 مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي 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 مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي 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 مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي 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 مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي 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 مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي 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 مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي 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 مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي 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 مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي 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 مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي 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 مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي
علي مولا علي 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 مولا علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي
علي مولا علي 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 مولا علي مولا علي علي مولا علي علي مولا علي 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 مولا علي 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 مولا علي